ويني قدي ويني قدي ويني قدي إبسا بسم الله الرحمن الرحيم زين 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 أبو أكيد إفعال عبده والله لازم مش زينب السلام عليكم ورحمة الله وبركاته فرتفتو تاخب جمتو تخيي كقالي ودو الدنيا جرتان كم نجيا في يقبضني جرتاني سنجتا الحمد لله انت نجي قمنا أكو ما يسنا قرتان قالي فيديو سني مرة توري أكن دالي جوي كان دالي توري تنجرجا واني فيديو سني مرني في سني مي توري أما إبسا في هاتي مناسا سلالو فرف الجران عنجاني من خيي خان عاري سن اللي بيتاني من خان بي خاني ندولاني نقافتاني توراني من هيتيه مبوتاي جودا إبسان هاتي منا خياتون هدو هنافتي أتي وجلي ولين بينيف أنا سيوجوا ولين بينيف فرانكير دلقا خامرا نادوي سي نانجي إسينغروغا كانن بيخوتي دلس ولين بينو نمبيتو هدو هنافتي أفان رموت اللي وان بيتو نتن فكاتو بود أمار فايرو ناسو أكنا تنكوفر لي سنيمين جراني فرانكي أكما كدلقو ديمو يادلي نافنمنياني فرانكي ليغن دلقو دي ستورين جرا مالك دلقو ديمو هم بيخواني الله أعلم يوم نرد لجن اللي جا أو مارك خيان كاميرا رئيسة في برانكي نرد لجن أصو إنتوا يتوسي استورني جرتي برانكي إنتوا في فيديو تنقدي سوتين دي سو برانكي نرد لجن جو أنا ما كاميرا رئيسي سي حرامي كسي كاميرا خيا دوي فردتين يجي إنسان دفن يقولا جلر رادة دواني شدي الرابنا نفانا تروان سنجا إيجا هرتفتو تخير فني جراني كبويتي نولا رابني دفا السلام عليكم. وعليكم السلام. السلام عليكم. كم ليا؟ السلام عليكم. معكم. سلام نشوف. منين سلام نشوف. هلا نشوف. ويا. ها. شو هذا تعالى وسقي ثاني. هاي. كم؟ الحمد لله. كمان. ها. كاميرا ليش صاير السلام عليكم ورحمة الله وبركاته فرتفتو تاخب جمتو تخيي كقالي ودو الدنيا جرتان كم نجيا في يقبضني جرتاني سنجتا الحمد لله انت نجي قمنا أكو ما يسنا قرتان قالي فيديو سني مرة توري أكن دالي جوي كان دالي توري تنجرجا واني فيديو سني مرني في سني مي توري أما إبسا في هاتي مناسا سلالو فرف الجران عنجاني من خيي خان عاري سن اللي بيتاني من خان بي خاني ندولاني نقافتاني توراني من هيتيه مبوتاي جودا إبسان هاتي منا خياتون هدو هنافتي أتي وجلي ولين بينيف أنا سيوجوا ولين بينيف فرانكير دلقا خامرا نادوي سي نانجي إسينغروغا كانن بيخوتي دلس ولين بينو نمبيتو هدو هنافتي أفان رموت اللي وان بيتو نتن فكاتو بود أمار فايرو ناسو أكنا تنكوفر لي سنيمين جراني فرانكي أكما كدلقو ديمو يادلي نافنمنياني فرانكي ليغن دلقو دي ستورين جرا مال جي أكا دلقو ديمو غاولو مانكالالو تاها خامرا خيا دوي فردتين إسان إيغا نفانا ترى مالك دلقو ديمو هم بيخواني الله أعلم يوم نرد لجن اللي جا أو مارك خيان كاميرا رئيسة في برانكي نرد لجن أصو إنتوا يتوسي استورني جرتي برانكي إنتوا في فيديو تنقدي سوتين دي سو برانكي نرد لجن جو أنا ما كاميرا دويسي سي حرامي كسي كاميرا خيا دوي فردتين يجي إنسان دفن يقولا جلر رادة دواني شدي الرابنا نفانا تروان سنجا إيجا هرتفتو تخير فني جراني كبويتي نولا رابني دفا السلام عليكم. وعليكم السلام. السلام عليكم. كم ليا؟ السلام عليكم. معكم. منين نشوف. سلام نشوف. والله كم سي سلام تقلقك. الحمد لله. منين نشوف. الحمد لله. الحمد لله. كاميرا الحمد لله. جباتي. تجربة. من أمتش عندنا ويصير. ما شاء الله ما شاء الله تبارك الله. الله يسعدك إن شاء الله. اسكي توقي أنا زينب ببلال.
أنا بيت أسيتي اسيم من بيقى كان هذا مرة كده إيه من جهة مرت بيت ملوي كامس ولا بيت وانت يصير لازم بيته والله كم كم رينا جامس كريلمت كم الموجودات جوات حيوان كشايس ميدان بسفا شاين إنك وركون قبو ركون قبو يصير هذا في استوديو ليش عادي ايوه انت يا راسك لا عادي تشكرينه يسيت انقدرنا يكيس انقدرنا بس هو مالك دوتين كيسون ما قبضو يصير أولي قوتو هذا في استوديو تشكرينه زي فلان يبدني أنا جرينا مكان عمل قنوري بدي يروبينا ما تيتا إيه والله وانا فياريس جوا فيماتو channel وانا فيا itu rakon jerati selana menol kuno weta. Yo rakon jerati lah Eurobiana mana menol kapu. Itu karena fi nagumat sha nagumat wani adana mafagis. Selawa tu kujerati ni namni wal fi wal berada tu karena fu agak matu sih. Soal dosa itu. Mana betul betul. Sehingga macam apa yang di faham sih jana. Ada rakon go. Garu nagumat kata mi. Alhamdulillah. زيت دانش توك شغال المكان الحمد لله اوكي ما لورو في هذا نيتو تولو تاني بار كان مودم اتول سكي تلفدو انت ديسن مالي مالتي ولا من بتاعتي تساغي مدام قلت بس كي تنشنا شاي منعمل كذا ربيتي شقي لما فلان لا هيك قال قولي يا فلان ما قبل شيء فلقاله لا فلان زينب وانا بتام ما يكبلين منو لا والله قال بتام كبرونيا እስካሁን ያልነገርኩሽ ነገር አለ ምንድነው ያለው ሰው ነጠይቅ ብለኸኝ አምጥተኸኝ ደግሞ ምን አምለ ወጥፈላ ያኔ ሰው ጥየቃ መጥቶ ሌላ ነገር ማለት ነው እንደዚህ ወሰነ ነውር ነው ሰው ጋር መጥቶ ሰው ጥየቃ መጥቶ እንደገና ሌላ ነገር አለ ሲባል ነውር ነው ምንድነው ደግሞ ምን አለ ከብዶኛል በጣም ነው የከበደኝ ليش ከብደሃል ምን አለ ግን አትቆጭም ወይ የሆነ ነገር ከነገርኩሽ ምንድነው የሚያስቆጣ ነገር ነው እንዴ አይ ቢሆንም እንደዚህ በቃ ከፍ እንደዚህ በቃ ያኔ የሚያስቆጣ ነገር ነው ወይ ምንድነው ምንድነው ዘይነብ የምትለው እኮ ነው ያልገባኝ አሁንም ዘይነብ ትላለህ ምን ሆነህ ነው ብዬ እኮ እንትን ያልኩ እኮ ነው ያየሁ ማሰዳተኝ ይፍካ ተናገረ ምንድነው ችግር አለ አይ ወንድ ሰው በስ ያኔ በጣም እንትን ስለምልሽ ስለማከብርሽና ስለ እንትን ስለሆነ ይሄ እንደዚህ ነገር መናገርም ትንሽ ይከብዳል ለዛ ነው አስላይ ጎጅ መጣ ዛሬ ደግሞ አይደለም ምንድነው ደግሞ ይርሳ ተናገር እስኪ ችግር የለው ምንም ማለት ነው እንደማትቆጭ ቃል ግን እኔ መቃል አልገባም ቃል ከባድ ነው መሐል ይልጥ ቃል ቃል አበደን ቃል ለማንም ለእናቴም አልገባም ምሽ ላንተ ከእናቴም ይበልጣል ለእናቴም ቃል አልገባም ቃል ከባድ ነው ወይ የተናገሩት ከሚጠፋ የወለዱት ይጥፋ ይባላል አማራ ሲተሩት እንደዛ ነው የሚለው ስለዚህ ነው ለምናገርሽ እንደዚህ የምትዝች ይሆነ ማለት ዛቻ እኮ አይደለም ያኔ አንተ አባባልህ እኮ አሁንም ሙሉ ቃል ይብል እንዴት ነው ቃል እኮ ዝም ብሎ ቃል አይገባም ቃል ሲገባው እኮ በቃ አምነህበት ሙሉ በሙሉ እንትን ብለህበት ነው የምትገባው እንጂ ዝም ብሎ ቃል አይገባም ነውር ነው እና በቃ የወጣ ያበጠ ይፈንዳ ለነገርሽ ነው ፈከስነ ማተለኒ ወንዳፉ አንቺ ምን እንዳታስመስል ምታውቀው ታሪክ አለ ታሪክ አለ ያኔ እንዳታስመስል ያለሽ እኮ ነው የሰማሁት እኮ ነው በኦሮምኛ ያኔ ችግሩ መናገሩ ነው ያልቻልኩት ይሄ ኦሮምኛ አረ እሱማ ለማንኛውም እዚህ ያመጣሁሽ ዛሬ ስንት አመት የደበኩሽን ነገር ለነገርሽ ነው
يا الله جت يبر እሷም እዚህ ስላለች እሷ ላይ የሆነ ነገር ልልሽ ነው ምልሽ ባለቤቴ ናት ማን ልጁ ምን ነው ማነው እሱ እና በጣም ይቅርታ ነው የምልሽ እሱ አይፍሳ አዎ እንዴት ይሆን ይችላል ሳትናገር ምን ሳትል እንዴት ይሆን ይችላል በቃ ሆኗል መጀመሪያ ከቤት መናገር ያለበት ወይ ከዚህ ታይለም ታናገር ስተረጋጊ እንዴት ነው መረጋጋው በቃ ሆኗል መነጋገር የሚባል ነገር እኮ የለም ትዳር እኮ ነው እዚህ ነው እና ያነገር ፈሪቼሽ ነበር ምንድን ነው ፈርተህ አሁን ደግሞ እሷ ብቻ እንዴት ይዘኸኝ እዚህ ትመጣለህ ልጁም የኔ ነው የምን ልጅ ነው ደግሞ ወይኔ ጉዲ إبسا بسم الله الرحمن الرحيم زين أبو أكيد تفهم عبده والله لازم مش زينب وي زين أنا تفهم عبده إبسا زينب أنا سكلتش نو زينب وين كان أنجرو برانكنا كان أنجرو فاتا كان لبونا ما تيجي تبتين أنا سكلتش ما زينب أبو مدين جبسين يولسي سي خيره زينب أصلا بيتو عملت أرشيد دي مالي برانكي مكنات أنا قلت أنا برانكي يالكشنو ولا برانك نو زين زين أنا أيام أي صدق ترى يوم مثلا سي برد لغا خيتي نمني برانكي كنا بس زينب ولا هي كاميرا لا هي كاميرا زينب هذا سقف كويتوريسي ريسي بشان راني كلابي أبو ريسي راني بشان نقال هرس قال لك بشنا زينب ما ترى ودي أنا زينب هي خلاص برانكي كله زين برانك لو بلاش برانك لو ولا برانك وي ما ولا برانك والله خلاص زرعتني امريت برانك والله والله برانك أتسق يركضوا تاي برانك لك ترى زينب خلاص ترى برانك لو زينب ما ترى برانك لو والله ودي هاي زينب والله برانك برانك والله والله ልጁ በቤተሰብ ጓደኛዬ ነው ወላሂ ለዛ ነው ያመጣሁሽ ተረጋጊ هاتي ما البرانك ده دروي اصلا نايمتي والله انكاول كاميرا شوف كاميرا زين ايه كاميرا يقولش والله برانك ايوه ترقاقي برانك من بان نقدر يلم برانك والله خلاص بقى برانك زينب خلاص بقى برانك والله إفسا ترقاقي برانك من بان نقدر لك والله خامر ما انا راجع في يعني والله برانك يتي وانا كان هذا ليدي خامرا سينكاو سلانه يمتي انا كان بيني قال انا سمعت وقت كده وانا اسودا من الرقاقه ونقدر يلم من برانك ነው والله برانك يودي ترقاقي والله برانك زينب بلا برانك አለ እንዴ ስኪን ልጅ ነው እንዳይሆንት የቦጅርቲ ገታበለ لا ልጅ ማየት አለብኝ لا ترقاقي انت ቆይ ተረጋጊ ምን ልጅ ህፃኑ ነው ማየት ፈልጋለሁ ዘርበርሲ ምን ታያለሽ አዲ ባብ ዋን ፈካቱ ለገነም ድሮት ያዴ ዋን ከናት ነጥም فرانك من بان نقدر والله فرانك ترقاقي فرانك من بان نقدر እኔ ህፃኑ انا ما دائما يبوج رافو دي مين دفتنا لالو سمان ديسي لا انا كان يعني تلوني انت زين خلاص يقدر فرانك يمن فرانك ነው وي زينب كويس كده ህፃኑ لي على دفتبر نراش عشان دايمني ايوه لا انا دوغا ديفاماسيو ديفما ما لبس انا ما كان اسنسني وني يموت ديف لك هنا ايه جيت كده فرانكي يعني رد لك فرانك የሚባል ነገር ምን ያለ عم دايمني يبوج رتينا راقو ترقاقي زينب تليفون جرسي ايش ترقاقي كويس ترقاقي لا رقاقم زور بني زينب ترقاقي هادي ام تودي سرين دندو دنگتا ندي يافون دندو اكاميرسا دوبا كم دوبا ما فرانكي داقي دي هاتي دي سيف سيف فرانكس منكر ترقاقي سيتي بيدغوت كتا የሚባል ነገር የለም ይሄ لا زينب كتا
ይቅርታ የሚባል ነገር የለም አልኩህ ላ هذه أنتوني سجى إحنا ناس ما يفهم لا بون دند ولا قدر لدي سجى اللي تبي بفعله عارفه بيسيل دب بيسينا አይነህን ማየት አልፈልግም ፍራንክ የሚባል ነገር እንደዚህ አይነት የለም አባላታን ያገኘሻለሁ ወላሂ ኢሳ ጓደኛዬ ስለሆነ ነው ዘይ ዞር በል እስኪ እሺ በቃ ቆይ ተረጋጊ እስኪ ተረጋጊ መጀመሪያ ትንሽ ተረጋጊ ኡፍ ተረጋጊ ወይ እስኪ ዋደች ትንሽ ዋደች እንጂ ኢሳ ዋደች ትንሽ አቦ እስኪ ዞር أصلاً ما بدي قلت ولا برانك ولا فرانك لو ما ليش انت زينب فرانك ولا برانك ما زينب تعرف فرانك የሚባል ነገር لا أنا كم يا من تمام مالين سيخ خدام من تا طيب وين فرانك لو برانك أصلا نتي من كاميرا أو كاستر دورو نتي مودي دي لا تبكي شيء يا أختي خلاص اتبكي ما يلا كفى والله يلفت الله أكبر من أين تحت عمبروني يعني فرانكي ولا يجمع فستي هو دبي وسيو عمودي يا أختي بر خلاص يا أوبسي أنا ترى يعني فرانكي لقى دلقة أنا جيت موني خلاص ترى ما البرانكي كان هيصير دم بيتهم أصلا بيتي برانكي በቃ خلاص እኔ ልጆቼ ጋር ነው የሚሄደው በቃ ዞር በል ቆይ መጀመሪያ ተረጋግሽ خلاص አታርገሽ خلاص ስምህን ራሱ መጥራት አልፈልግም خلاص ዞር በልልኝ አንተ ልጆቼ ጋር ነው የሚሄደው ይቅርታ የሚባል ነገር የለም እንደዚህ አይነት ይቅርታ ዞር በል እስኪ ዘይነብ ተረጋጊ على ساعتين توريس أنا أتلهنا راتيم جلو من دندو لا كسم يعني بقى شيء مناطق التنمية ولا دي فهمنا قولي خلاص يا بالقول شيء ما رجع فيديو مو أنا تو